جی السلام علیکم دوستو، میں ہاں اشرف گلزار تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ٻول سرائیکی۔ دوستو، اڄ تہاکوں حال وال سݨویندے پئے ہیں اوں بندے دے کولوں جیڑھا بندہ اڈیالہ جیل دے وچ ڈھکے، نواز شریف جتھاں ڈھکے رہ ڳئے، تے اوندے کولوں سارا حال وال گھندے ہیں، او کیویں ڈھکے تے اوندے وچ اوندے نال کیا گزردی رہ ڳئی اڈیالہ جیل دے وچ جیلے ڳئے، تے سارا حال وال اوندے کولوں گھندے ہیں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال؟ کیا حال ہن؟ ٹھیک ہے۔ ٹھیک ٹھاک۔ اچھا، او ساکوں حال وال ݙیوو، او کیویں تساں اڈیالہ جیل دے وچ ڈھکے وے تے تہاکوں کیوں چا ڳئے تے کتھوں چا ڳئے پولیس؟ اساکوں ایں چا ڳئے پولیس، شناسی کارڈ دے وچ رولا ہا۔ اچھا۔ خواہ مخواہ ایویں گھر ڈھک ݙتے نا، اساں کہ روٹی پاݨی والے ہن۔ ہاں، ہاں۔ جا محنت مزدوری دے۔ اچھا۔ اساں ایں خوش بات کر کے ڳئے ہیں۔ اچھا، اچھا۔ ہݨ صاف نہیں ہن پئے۔ صحیح ہے۔ بعد ایویں خواہ مخواہ ایویں چاتے ڳئن شناسی کارڈ تے، اساں کہ گھاٹا وادھا ہے کوئی تے ݙسو چا۔ ہاں، ہاں۔ نہیں تاں اوں آکھیا نہ ڄلو موقع تے جیل۔ اچھا۔ اتھے کوئی رولا نکل آسی۔ اچھا، اچھا۔ اچھا، اساں کہ ٹھیک ہے، ڄلدے تے پئے ہیں، ساݙا کیا کیس ہووݨے؟ ہے تاں شناسی کارڈ لکھوائی پئے نا۔ ہاں۔ کوئی اے پتہ کائنی کم دا ہے، کوئی ڳالھ ہے، اے تاں ݙسن۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں، ٻیلے یکے ٹالے چڑھ ٻیٹھے، خوش تھی ٻیٹھے۔ اے محنت مزدوری تے ویندے پئے ہیں، پتہ روٹی پاݨی عید دو ہئی۔ صحیح ہے، ہاں۔ مٹھا لسیاں پینے پئے، ٻیلی خوش تھی ڳئے، اے پتہ کائنی شامی سارا ڈھکݨے آسے۔ اچھا۔ بس اساں ڳئے اڳوں شناسی کارڈ دے رولے دے وچ، او آئے پولیس والے موقع تے، او بند کوٹھی ہے ساݙے مکوڑے والے۔ اچھا۔ بند کوٹھی ہے، جیڑھے 22 بندے رہندے ہن یکدم۔ ہاں، ہاں۔ بس اتھاں جیڑھے آن سٹے نے کوٹھی ہے، لیٹرین نال ہئی، اللہ بھاویں۔ بدبوئی ہئی۔ اللہ پچھنا۔ بس پئے رہ ڳئے، اساں پئے رہ ڳئے، کیا کروں، بے وسی ہئی۔ اچھا۔ اساں کہ پتہ نہیں پچھاں رولا نکلدے، فجے کوں نکلدے، کیا تھیندے۔ تہاکوں اے پتہ کائنی رولا کیا ہے؟ اے رولا کیا ہے؟ ݙسیا نہیں پولیس نے۔ اچھا۔ ݙسݨ۔ اچھا دوستو، اے انہیں کوں رولا ایں پتہ کونی کہ جیڑھے مکان تے رہندے پئے ہن نا، اے اوں مکان دا کوئی ہوندے شاید، مان کے پہلے پولیس دے کولوں آرڈر گھنݨے پوندے بھئی اساں اے مکان رینٹ تے اتے گھدی پئے ہیں۔ تاں انہیں شاید کائنی گھدا یا انہیں دا مالک جیڑھا انہیں کوں گھن ڳیا ہئی، انہیں کائنی گھدا۔ اے رولا اصل اے ہئی۔ ہاں۔ تاں اچھا جی، اڳوں تے۔ بس اساں پچھاں او سزا بھوڳے نہ رہ ڳئے۔ ٹھیک ہے۔ او سزا بھوڳ بھوڳ فجر تھئی ہے۔ ہاں۔ نہ ݙسن والا۔ اچھا۔ ولدی بڑا آ ڳئے عرفان بتریجا۔ ہاں۔ روٹی گھن کے آ ڳئے۔ اساں خوش تھی ڳئے، ساݙے آئے رولا۔ عرفان بتریجا او ہے جیڑھا انہیں دا ٹھیکیدار ہئی پیا۔ اچھا جی۔ بس او روٹی دا اساں اے جوفا کر ڳئے، بس پچھاں چھٹ ویسوں۔ ہاں۔ جا کوئی ہوسی ڳالھ تاں ݙسیسی۔ جے عرفانی دا اساں ہو جے۔ ہاں، ہاں۔ کم کرواوݨے پنڈی، جا کیا ہے، جیل ہے۔ اچھا۔ بس او عرفان ہے کہ اڄ کوئی پتہ کائنی، تساں روٹی کھاؤ، فجے کوں رولا نکل۔ اچھا جی۔ تباہ تھی، تباہ کرانا پئے، اساں جیل ڈھکݨا ہے، جا کوئی ڳالھ ہے تاں ہاں، کوئی مزدوری کرݨا ہے تاں جیل ڈھکی جاݨا ہے۔ کوئی ڳالھ ہے تاں ݙس۔ اچھا۔ او آکھے اے سزا ہے تہاݙے واسطے۔ اچھا۔ اے کیندی سزا ہے؟ ہاں۔ اے مکان دے انت نہیں کرݨی آئی، فلان۔ ہاں۔ ٹھیک ہے، تہاکوں پتہ تاں کائنا۔ اے مالک ݙسݨا۔ اچھا۔ میں کوئی پتہ کائنا، اے پکڑ تے آ ڳئے وے۔ اچھا، توں اے ݙسا، جیلے ویلے او اتھاں توں ونڄ کے پہنچ ڳئے۔ ہاں۔ ٹھیک ہے، اوں ویلے تیکوں جن کیویں تھئے ہن تے انہاں نال توں کیا کیتا ہا تے ول توں کتھاں گھن ڳئے ہن؟ او کمرے دے بل ہے نا، جیڑھی بند کوٹھی دے۔ ہاں۔ اتوں کڈھے نے، او کہ اے ڄݨے کوں جن تھئے ودے ہن، دورے مورے میں۔ ہاں، ہاں۔ دورے تھئے ودے، ہوش ہے کائنا۔ دعا منگدا، ٻیلے دا ہاں نہیں پٹے۔ اچھا، اچھا۔ میں کول نہ سری تھیندا۔ اچھا۔ میں کول سری نہ تھیندا، جیل ڈھکے دے پیا۔ ہاں۔ جیل اوکھی سوکھی ڳالھ تاں نہیں۔ سوکھی ڳالھ کائنی، بالکل۔ گھر تاں نہ۔ ہاں، ایویں ہے۔ پنڈی دی جیل ہے، نواز شریف کوئی سوکھی ڳالھ تاں نہیں، آکھن جیل مشہور ہے، نواز شریف۔ جتھاں نواز شریف ڈھکیا پیا، توں اتھاں ڈھکیا پیا ہوویں، اتھاں ڈھکیا پیا، نہ ہا وݙا۔ اے پتہ کر مزدور بھیڑ جوا وڑا ہے۔ بعد اتھاں ڳئے ہیں۔ بیڈ سٹے نے، ہاں۔ جوس پلائے نے، اچھا۔ لسیاں پلائے نے، سکون تے عیش کیتی سے۔ نہ، نہ، او سارے کوں یا؟ نہ، ہک میں کوں، ہاں، میں کوں پلائے۔ تیکوں کیوں پلائے نے؟ ہک دورہ تے تھی نا، بیمار تھی۔ ہک دورہ تے تھی نا۔ دورے دا بہانہ بݨائی پیا ہووے۔ ٹھیک ہے نا دوستو، جیڑھے بندے ڈھکیجو، تساں کوشش کیتی کرو تاں کہ کوئی بہانہ ڳولا کرو اپݨا۔ ہݨ اے والا بہانہ نہ ڳولا، جیل دے وچ انہاں کوں پتہ لڳا کھڑے، اڈیالہ دے وچ خاص طور تے، بھئی لوگ اتھاں بہانہ بݨیندن۔ اچھا جی۔ بس او تاں جوس ووس پلائے نے۔ ہاں۔ پولیس والی وردی لاہݨی آئی۔ اچھا۔ پولیس والے کہ ہݨ اے بے عزتی نہ تھیوے۔ ہاں، بندہ مر ڳیا۔ ہاں، ہاں۔ 13 دی چٹی بھنݨی پوسی۔ میں کہیا ہک بندہ لڳا ہو جائے، اے وی کم خراب ہے۔ صحیح ہے۔ بھائی ایندی قبول کرو۔ اچھا۔ ایندی قبول کرݨ رہ ڳیا۔ میں 2، 3 گھنٹے سیٹ تھی ڳیا۔ اچھا۔ 2، 3 گھنٹے بعد او بعد بند کوٹھی۔ اچھا، وت تئیں چائی آندا کو؟ ہاں، چاتے ڳیا۔ اچھا، ایندا مطلب ݙیکھو نا، جیڑھے ویلے اے ٹھیک تھی ڳئے، اصل ہئی تاں ایندا بہانہ، گھنٹے ݙو بعد جیلے اے ٹھیک تھئے، مطلب ریلیکس تھی ڳئے، جیڑھی کوٹھی دے وچ ونڄ سٹیا نے، اتھاں کیا آفیسر رہندے پئے ہن نا؟ ہاں، آفیسر۔ ہاں، جتھاں بیڈ وغیرہ لڳے پئے ہن، اتھاں جتھاں ونڄ کے اے ستے، ٹھیک ہے، اوں والے کوئی پروٹوکول ݙتے نے، ولا اے ٹھیک تھی ڳیا، ٹھیک تھیوݨ توں بعد ولا اے چائی ڳئے بند کوٹھی دے وچ۔ بند کوٹھی سزا آئی۔ بس، ولا بعد اتھاں پہنچ ڳئے۔ اچھا جی، اڳوں کیا تھیا؟ پر فجر تھئی ہے۔ پولیس والا ہک آ ڳئے، اوں حال ݙتے، اوں کہ ایویں حال، ایویں قصے۔ اوں آکھے تہاݙے ترے چار ݙیہاڑاں سزا ہے۔ اچھا جی۔ اے کیوں بھئی سزا ہے؟ ہاں۔ اے مکان تے اتنی نوے کرائی، ہاں، پتہ کائنی، مزدور ہے، غریب بندہ ہے، تہاݙی کوئی قصور کائنی، مالک دی قصور ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، مالک دی قصور ہے، منینے ہیں۔ صحیح ہے۔ اساں اتھوں ݙو ترے ݙیہاڑاں سزا ایویں حاضرہ ݙیندے رہ ڳئے۔ ہاں۔ ݙو ترے ݙیہاڑاں حاضرہ ݙے کے اوں جیڑھا چھٹݨ تے آ ڳئے امتحان، اتھاں ہݨ پچھݨ پئے ڳئے، وݙیرے دا، زمین دا، ڳالھ قصے دا۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ اے ہݨ زمین دا پچھیندا پئے، جیڑھے ویلے اے واپس آندے پئن، بھئی تہاݙی زمین کتنا ہے یا تہاݙی تعلیم کتنا ہے، سارا کجھ او پہلے پہلے بایو ڈیٹا ݙے کے آوݨا پوندے نا جیل دے وچ۔ میں تاں کائنی ݙیکھیا، نہ اللہ ڈھکواوے، میں کوئی اوندا پتہ کونی رول اصول دا۔ تے اے جیویں حال ݙیندا پئے، اڳلی کہانی او سݨسو ولا۔ بھئی اچھا، جیڑھے ویلے تیݙے کولوں آندے پئے واپس تے کیویں پچھے نے؟ جیڑھلے اینڈ موقع تے ڳئے، کاغذ بݨ تے ڳئے، ہاں۔ او پچھدے ہن، تیرا ناں کیا ہے؟ ریاض ہے۔ ٹھیک ہے جی۔ پیو دا ناں فرید ملاح، ٹھیک ہے۔ زمین دا اچھا جی، فرید ملاح۔ او اڈیالہ جیل دے وچ ݙسیندا کھڑا ہئی، تیرے پیو دے ناں کیا ہے؟ انہیں آکھیا، ایں آکھیا فرید ملاح۔ اچھا جی۔ شناخت کارڈ تک ہے نا۔ ہاں، تے او پچھے نے توں بھئی ٻہندا کتھاں ہے؟ او کیا آکھیا بھئی میں کتھاں ٻہناں؟ ختم والی ٻیٹ۔ ختم والی ٻیٹ۔ نہ کوئی انہیں کوں ضلع ݙسائے سی، ہاں۔ نہ کوئی شہر ݙسائے سی، ختم والی ٻیٹ ٻہناں میں۔ اچھا جی۔ ضلع کیا ݙسݨا؟ ہاں، ٹھیک ہے جی۔ ہاں۔ تعلیم دا پچھݨا ہے، میں کہ ݙیڈھ کلہ ہے۔ تعلیم۔ تعلیم کیویں پچھنے، کیا آکھیا تاں ہے؟ تعلیم ݙیڈھ کلہ ہے میں کہ۔ تعلیم دا پچھے نے بھئی تیری تعلیم کتنا ہے؟ او آکھے ݙیڈھ کلہ میری تعلیم ہے بھئی۔ اچھا جی۔ او آکھے اݨ پڑھ ہے، ایکوں کیڑھا پتہ ہے؟ ہک ٻیلی کھڑا، اوں رولا مکوائے۔ اچھا جی۔ او آکھے اݨ پڑھ ہے، ایکوں کوئی پتہ کائنی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، رولا مکا ݙتے۔ اچھا جی، بس پچھے والا ہے تساں اے اپݨا، او تو جلے چھٹے ہوئے پچھے عید گھر کیتی آوے۔ عید گھر کیتی آوے، اچھا جی۔ خوشی نال۔ اوں توں بعد جی او اے اپݨی عید توں تقریباً ݙو چار ݙیہاڑاں رہیاں پیاں ہن۔ ہاں۔ ول اللہ کیتے جو انہیں دا رولا مکل ڳئے تے انہیں عید گھر کیتی آئی۔ بس اے کوشش کیتی کرو جیڑھے ویلے ٻاہر ونڄو، مزدور سارے لوگ جیڑھے دوست ہن پئے، مزدوری ٻاہر ونڄ کے کریندن، او ونڄ کنے پہلے پہلے اپݨا پولیس کولوں آرڈر گھدے کرو لازمی، جیڑھے ویلے کوئی مکان رینٹ تے گھنو۔ تے کوشش کیتی کرو، اللہ نہ کرے اگر کوئی دوست ایہو جیہاں کوئی جیل دے وچ پہنچ ویندے یا کہیں بہانے، تاں اتھاں بہانہ بݨا گھدا کرو کہ یار جیڑھا تاں میکوں جنتا ہے یا کوئی ٻئی بیماری اپݨی سوچ کیتی کرو، لازمی کوشش کیتی کرو بچا تھی ویندے۔ ٹھیک ہے جی، خدا حافظ۔ شکریہ ریاض بھائی، شکریہ۔ ٹھیک ہے، شکریہ۔